نہ مریض، کوئی مردہ مرو، گھن ہی نہ آؤ۔ تاں وت نبی دے بارے تاں نہ آکھو نا۔ ایں واسطے شاناں اللہ نے نبیاں کوں ݙتیاں۔ ول جیڑھے ویلے ساݙے نبی دی واری آئی، اللہ فرمایا، ہݨ 1.25 لکھ نبیاں دیاں شاناں، حسن، جمال، علم، کمال، ساریاں چیزاں کوں کٹھا کر کے ول ملٹی پلائی، یعنی ول اوکوں ضرب ݙتی، ول اوکوں ضرب ݙتی، ول اوکوں اللہ نے ودھا، ودھا، ودھا کے تے ساریاں شاناں اللہ نے ݙے کے ہݨ فرمایا، میں اپݨا محبوب بھیجا ہے۔ مزے دی ڳالھ ہے بھئی، 1.25 لکھ نبیاں چوں کہیں دی امت نبی دی برابری دا دعویٰ نہیں کیتا۔ ول سݨ لو، 1.25 لکھ نبیاں چوں کہیں مصطفیٰ دا برابری دا دعویٰ نہیں کیتا۔ اے کیہو جہی بلا ہے جیڑھا 1400 سال توں بعد کھاندا ہی نبی دا ہے، آہدا میں نبی دیاں۔ مرے تیکوں پسینہ آوے موذیا، تیݙی ماں رخ بدلے، تیݙی سواݨی پچھاں ہٹے، تیݙے ٻال پچھاں ہٹے، نبی کوں پسینہ آوے، صحابہ شیشیاں چا کے کول کھڑے ہوون، کجھ تاں سݨ۔ سبحان اللہ۔ ہولی ہولی ٻولو، ہولی ہولی۔ اچھا، جیندی طبیعت خراب ہے، او بے غیرت اپݨا عقیدہ بدلے نا، میرے ول تاں نہ ݙیکھے نا وٹ کے۔ کیونکہ میں اپݨے ݙاݙے دی ڳل نہیں کیتی، میں نبی دی ڳل کیتی ہے۔ جیڑھا نبی کوں بھونکے، او تے خنزیر توں وی بے غیرت برا ہے۔ توجہ ہے یا کوئی نہ؟ سبحان اللہ۔ ایں واسطے معاملہ نکا نہیں، ایویں کوئی کلمہ پڑھ کے تے او اپݨے آپ نوں فنکار سمجھے، نبی میرے جیݙا ہے، اوکوں آکھ کمینیا چیر کے رکھ ݙیسوں۔ او ماں تیری بجائے کوئی کتا پیدا کر ݙیندی چنڳا، اے جیندا پتر بھونکے نبی نوں، تینوں پتہ ہے توں ڄمے، تیرے ختنے دا اہتمام ہووے، نبی ڄمے مختون پیدا ہووے، توں ڄمے تیری ماں پلیت ہووے، او بیچاری نماز نہ پڑھ سکے، او بیچاری کوئی عبادت نہ کر سکے۔ موذیا، محمد پیدا ہویا، آندیاں سجدہ کر کے ݙسیا، میں وی پاک ہاں، اماں وی پاک ہے، سجدے والی۔ سبحان اللہ، سبحان اللہ، اللہ اکبر۔ یا رسول اللہ۔ تساں ݙسو سیاݨے لوگ، سیاݨے لوگ، اللہ تہانوں آباد رکھے۔ آمین۔ ساݙے گھر ٻال ڄمے، ساݙی بیگم نماز دے قابل۔ میں ڄماں، میری اماں نماز دے قابل۔ میرا بھانجا ڄما، میری ہمشیرہ اماں نماز دے قابل۔ میرا نواسہ ڄمے، پوترا ڄمے، میری بیٹی، میری بہو نماز دے قابل۔ ہولی ٻولو۔ سبحان اللہ۔ نواب صدیق حسن بھوپالی اہل حدیث مولوی، الشمامۃ العنبریہ اچ لکھدا ہے، نبی دی اماں فرمیندی ہے، آندیاں میرے محمد نے کیتا سجدہ۔ سبحان اللہ۔ سجدے واسطے چار چیزاں ضروری ہیں۔ سجدے واسطے کپڑے دا پاک ہوݨا ضروری ہے، وجود دا پاک ہوݨا ضروری ہے، دماغ دا ہوݨا ضروری ہے، شعور وی ہووے کہ میں سجدہ پیا کرینداں۔ چوتھی ڳل ہے، تھاں دا پاک ہوݨا ضروری ہے۔ میرے نبی سجدہ آندیاں کر کے ݙسیا، مارکا سݨ لو، میرا وجود وی پاک ہے، میرا لباس وی پاک ہے، سݨ لو، شعور وی اعلیٰ ہے، تے جیڑھی تھاں تے سجدہ پیا کرناں، جعلت لی الارض طہورا و مسجدا، میں آیا دھرتی تے قدم رکھا ہے، اللہ پوری زمین نوں مسجد بݨا ݙتا ہے۔ ہݨ نبی فرما رہے ہیں، میرے سجدے والی تھاں وی پاک ہیوے، ڄمݨ والی ماں وی پاک۔ سبحان اللہ۔ ہاں، اے بے مثل ہے، بے مثال۔ بے شک۔ اچھا، میں ہک عرض کرینداں، تساں سیاݨے لوگ ہو، تہاݙے توسط نال، جیڑھے مولوی ہݨ تک اے مرلیاں وڄا وڄا مر ڳئے، نبی ساݙے جیہا، نبی وی ساݙے جیہا، نبی وی ساݙے جیہا، مر وی ڳئے نے، نبی وی ساݙے جیہا، انہاں دی تحقیق امت کوں کیا فائدہ ݙتا؟ میں امت کوں کیا فائدہ ݙتا؟ نقصان امت دا اے ہویا کہ بچہ تیرا، بیٹا میرا، بھائی تیرا، عزیز میرا۔ کوئی اداکار نوں آئیڈیل بݨائی پھردا ہے، کوئی فنکار دیاں فوٹوآں چائی پھردا ہے، کوئی نچݨ والیاں دیاں چائی پھردا ہے، کوئی کرکٹراں دیاں چائی پھردا ہے۔ تے اگر ایہو مولوی بک بک کرݨ دی بجائے ممبراں تے ٻہہ کے آکھے نا، نبی جیہا رب نے بݨایا نہیں اور کائنات اچ آیا نہیں۔ سبحان اللہ۔ قسم خدا دی، تیرے میرے بچے دی جلوت وی مصطفیٰ دے ناویں ہووے ہا، خلوت وی مصطفیٰ۔ سبحان اللہ۔ ہیں؟ اوندی وجہ ہے، جیڑھے ویلے میں آہدا میرے ورگے نبی، تے میں تاں اڳلے چوک تے میݙے تاں کوڑ پکڑی ویندے۔ اڳلے واری پتہ لڳدا میرا پتر ڈھکا پیا چوری دے کیس which, اڳلی وار پتہ لڳدا میرا بھرا ڈھکا پیا فراڈ دے کیس which, ول پتہ لڳدا میرے سوہرے سسرال نال میری لڑائی ہے، ول میری رشتہ داراں نال میری لڑائی۔ او تیری تے میرے وچ خطا تاں منٹ منٹ وچ ہزاراں پئیاں تھیندی ہن تے ظالما، او جیندے صدقے نال کائنات دے انساناں نوں اللہ نے عظمتاں عطا فرمائیاں نے، توں تھوڑا جیہا تے حیا کر۔ اگر تیری جرات اخلاقی تاں مرے جج کوں آکھ جیڑھا 302 دے کیس which بندے کوں سزائے موت ݙیندے، اتے بھونک اوکوں آکھ، آپ کون ہوتے ہیں مجھے 302 سنانے والے؟ آپ بھی بندے، میں بھی بندہ، آپ بھی بندے، میں بھی بندہ۔ اونوں آکھ تاں ول تیکوں مزید تنے۔ تے کدے وکیل نوں آکھ بحث کریندے ہو، جیڑھا وکیل بحث پیا کرے، تم کیوں بحث کر رہے ہو؟ آپ بھی بندے، میں بھی بندہ، تے کمال مکالا مل ڳئے۔ کہیں والے جیڑھا ڈاکٹر تیکوں سوئی ٹپاوے، تیکوں لاوے انجیکشن، اوکوں آکھ، ہاں، ہاں، انجیکشن نہ لاویں، دوائی نہ ݙیویں، خبردار، توں بھی بندہ، میں بھی بندہ۔ خدا کنے کوں چا ونڄو، پراں سٹو کہ نہیں کالج۔ ہیں؟ بندہ شعور ہی ختم ہو ڳیا تینوں۔ موذیا، کلمہ نبی دا پڑھے تے نبی نوں اپݨا جیسا آکھ۔ ہیں؟ کائنات سݨ لو، اللہ دی کبریائی دی قسم ہے، نبیاں جیسا کائنات اچ نہ کوئی ظاہر اچ نبیاں جیسا، نہ کوئی باطن اچ نبیاں، نہ کوئی خاندانی بیک گراؤنڈ اچ نبیاں جیسا ہے، نہ کوئی زہد و تقوی اچ نبیاں جیسا ہے۔ اللہ نے بے مثل بے مثال بݨایا، کوئی ایسا نہیں، کیونکہ رب نوں گوارا ہی نہیں کہ کوئی بندہ سامݨے کھڑا ہو کے آکھے، جناب میں ہی تہاݙے جیہا۔ بلکہ مزے دی ڳل سݨو، اساں جیڑھے لوگ ہیں، شہری ہووں یا پینڈو ہووں، اساں جیندے نال دھی بھیݨ دا رشتہ کرینے ہیں، او اونچ نیچ ہو سڳدی ہے بھئی، او ارب پتی وی ہو سڳدا ہے تے ککھ پتی وی ہو سڳدا ہے، ہیں؟ لیکن ہوندا ساݙے ورگا ہے۔ انج ہے نا؟ بھئی جیندے نال اساں رشتہ داری کرینے ہیں، جس نے سانوں اپݨی بہن بیٹی دا رشتہ ݙتا، او ساݙے ورگا ہے، یا کو ساݙے نے او ساݙے ورگا ہے۔ اچھا، وت کہیں موقع دے اُتے کوئی اونچ نیچ ہووے تاں بندے ہک ݙوئے نوں رشتہ دار آکھ ݙیندے۔ مینوں پتہ ہے جناب، ساݙے ورگے ہی آوے نا۔ چلو، تہاݙے کول چار پیسے ودھ آ ڳئے، کوئی حکومت مل ڳئی، اقتدار مل ڳیا، کوئی ویزا مل ڳیا، کوئی یورپ امریکہ، کوئی باقی تہاݙے کول جائیداد آ ڳئی، لیکن ہیوے تاں ساݙے ورگے۔ یعنی اساں ہک ٻئے کوں آہدے ہیں۔ لیکن بخاری پڑھ لو، حضور کوں جنہاں صحابہ رشتے ݙتے، ہک موقع تے سرکار نے روزے رکھے، انہاں وی نال رکھݨے شروع کر ݙتے، دوسرا دوبارہ بعد حضور افطار ہی نہ کیتا، انہاں وی نہ کیتا۔ حضور فرمایا، خیر تے ہے، کوئی ٻال دی ٹیک لڳا ہے، کوئی سوٹی دے سہارے، کوئی دیوار دے سہارے، خیر تے ہے؟ انہاں کہا، تساں روزہ رکھا ہی نا، تساں تے افطار نہیں کیتا، اساں وی آکھیا سہی رکھوں۔ تے ساݙی تے ݙوجھی دیوار، تریجھی دیوار، اے پوزیشن ہو ڳئی ہے۔ حضور جلال اچ آ ڳئے، فرمایا، ایکم مثلی۔ سبحان اللہ۔ اے تہاݙے چوں میرے جیہا کیڑھا ہے بھائی؟ اپݨے موضع تے کہنا ہے۔ اے دنیاݨی اچ تقریر نہیں کیتی سرکار۔ سلار میں اݙے تے نن کھڑے۔ حضور کبیر والے خانیوال ملتان نن، اپݨے رشتے دار اچ، جنہاں کولوں بیٹیاں دے رشتے لئی کھڑے ہن، جنہاں کول اپݨیاں شہزادیاں دے رشتے ݙتی کھڑے ہن، انہاں کوں پئے آہدن، تہاݙے چوں میرے ورگا کون ہے؟ ہݨ تساں سیاݨے بندے ہو، میکوں ݙسو، جیڑھے رشتے نبی کوں ݙے کے اور لے کے وی نبی ورگے نہیں۔ سبحان اللہ۔ رشتے ݙے کے وی نبی ورگے، رشتے لے کے وی نبی ورگے۔ تے تیں 1400 سال بعد سنیاں کوں ایہو جیہا یتیم سمجھے کہ کوئی کتا بلا آکھے میں نبی ورگا ساں، چپ کر کے بیٹھے رہو۔ اے برداشت نہیں ہو سکدا۔ باقی توں اپݨے پیو دی برابری دا دعویٰ کر، جیڑھی تربیت تیکوں ݙتی ہے، توں مڑ من تے آکھا کر، ابا تیݙی کیا اوقات ہے، میں تیݙے جیہاں۔ مرے ماں کوں آکھ، میں توں کون ہوں؟ میں تیݙے جیہاں، تیݙے توں ڈھیر چنڳا، میں چار جماعتاں پڑھویا۔ لیکن نبی دے بارے چ اساں برداشت نہیں کر سکدے، بھل ونڄے، اے ذہن چوں کڈھ ݙے۔ پتہ نہیں کیڑھی وردی اچ غازی ممتاز بیٹھا ہے، تے کیڑھی مسیت اچ امیر المجاہدین علامہ خادم حسین رضوی۔ سبحان اللہ۔ تے کیڑھی مسند تے غزالی زمان سید احمد سعید قاسمی بیٹھے۔ سبحان اللہ۔ اس واسطے اساں آہدے نبی بے مثل ہن، بے مثال ہن۔ سارے اعلیٰ، سارے اچے، سارے حسین، تے ساݙا تاں وت ساریاں دا سردار ہے۔ سبحان اللہ۔ سارے نبی ارفع اعلیٰ، لیکن ساݙا نبی ہے جیندے بارے چ قرآن اعلان پیا فرمائندا ہے، والضحیٰ واللیل اذا سجیٰ، ما ربك وما قلى، وللآخرة خير لك من الأولى، ولسوف يعطيك ربك فترضى۔ او نبی دے پیارے غلامو، ہک او ٻال اے جینوں ماں ویکھ کے آہدی اے، میرا ٻچہ توں بڑا سوہݨا ایں۔ ہک او اے جینوں بھیݨ ویکھ کے آہدی اے، میرا ویر سوہݨا اے۔ ہک او اے جینوں بیوی آہدی اے، میرا شوہر ٻہوں سوہݨا اے۔ لیکن بیوی مبالغہ کر سڳدی اے، دھی کر سڳدی اے، بھیݨ کر سڳدی اے، ماں کر سڳدی اے، لیکن میرا نبی او وے جینوں بݨاوݨ والا، بھیڄݨ والا رب فرماندا اے، سوہݨیا، سانوں تیرے چمکدے چہرے دی قسم اے۔ سبحان اللہ۔ او کتنا سوہݨا اے، جینوں رب آپ فرماندا اے، تیرے چہرے دی قسم اے، تیرے حسین چہرے دی قسم اے، وت تیݙے مکھڑے تے آوݨ والیاں زلفاں دی قسم اے۔ سوہݨیا، نہ اساں تینوں چھوڑیا اے، نہ منہ موڑیا اے۔ اساں پل پل کائنات کوں باور کریسوں، جیویں جیویں دھرتی دے اتے زوال آندا جائے گا، تیری عزت، عظمت، حسن تے کمال آندا جائے گا۔ تیرے چہرے دی قسم اے، تیرے چہرے دی قسم اے۔ جیڑھا آہدا نبی میرے ورگا، کاش اوندے پیو ماں نے حضور دا جلوہ خواب وچ کیتا ہوندا۔ جیڑھا آہدا نبی ساݙے ورگا، کاش توں کدے خواب وچ زیارت کیتی ہوندی۔ لیکن قسم رب دی، جنہاں درشن جلوہ کیتا ہے، او میرے علی ہے، جیڑھا آکھ رہیا ہے، اس صورت نوں میں او جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں۔ جینوں نعت پڑھݨ لڳیاں تکلیف ہووے، منہ تلے رکھے۔ جینوں ماں نے نعت دی مٹھی لوری ݙے کے تربیت کیتی ہووے، آکھ سڳدا ہے، اس صورت نوں میں او جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں۔ سارے آکھو، اس صورت نوں میں جان آکھاں۔ اگر پہچاݨ کرݨا چاہنا ہے، اے مولویاں وچ وی، بندیاں وچ وی منافق کوݨ ہے؟ وت اوندے استاد دی تعریف کرے، اوندا چہرہ گلاب طرح کھلسی۔ اوندے پیر دی، اوندے ملا دی، قائد دی تعریف کر، اوندا چہرہ کھڑ پوسی۔ نبی دی تعریف کر، اوندا چہرہ سیاہ تھیندا ونڄے، سڄدا ونڄے بوٹا، سمجھ لے موذی ٻیٹھا ہے۔ تے جݙوں ماں دی لوری نعت دی ملی ہوندی ہے، اوندا چہرہ گلاب طرح کھل اٹھدا ہے۔ اس صورت نوں میں او جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ سبحان اللہ ما اجملک، ما احسنک، ما اکملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، کتھے مہر علی، کتھے تیری ثنا۔ او مشتاق اکھاں کتھے جان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، مسلک حق اہل سنت۔ 1.25 لکھ نبی کائنات وچ سوہݨے ہن، انہاں جیہا کوئی نہیں ہے، کیونکہ بݨا بݨاوݨ والا پروردگار ہے، اوہو جیہا کائنات اچ بݨایا ہی نہیں جیڑھا نبی دی برابری دی ڳل کرے۔ ساݙا نبی وتنا ساریاں دا سردار تے امام ہے، جینوں بھیج کے پروردگار خود فرما رہیا ہے، یا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ اے او نبی ہے جیندے بارے وچ خود خدا فرما رہیا ہے۔ اے کتنیاں عظمتاں والا یار نبی ہے، کتنیاں شاناں والا ہے، جیندا حسن و جمال خود پروردگار آکھے، یاسین والقرآن الحکیم۔ اوندے رخ دی بات ہووے تے قرآن کرے، اوندے سینے دی بات ہووے تے پروردگار آہدا، ألم نشرح لك صدرك۔ اوندی جوانی ہووے، قرآن آہدا، لعمرك۔ اوندے حسن و جمال دی بات ہووے، قرآن کتے حسن و جمال بیان کرے۔ ایندا سفر ہووے، قرآن بیان کر کے آکھے، سبحان الذي أسرى بعبده۔